دنيا ۾ جيڪو به ڪجهه ٿئي ٿو، الله جي توفيق سان ٿئي ٿو، الله جي اجازت سان ٿئي ٿو، الله جي علم سان ٿئي ٿو، پر الله جي مرضي سان نٿو ٿئي. دنيا ۾ وڻ منجهان هڪڙو پن جيڪڏهن زمين تي اچي ڪري، اهو به الله جي توفيق سان ڪرندو. ڪيتريون ڪلابازيون کائي زمين تي ڪرندو، الله جي علم ۾ آ. ڪاري پهاڙ تي ڪاري ڪيولي جيڪڏهن ڪاري رات جي اندر گهمي، ان جو علم به الله کي آ. پر دنيا ۾ جيڪو به ڪم ٿئي ٿو، الله جي مرضي سان نٿو ٿئي. چور چوري ڪري، چور جي مرضي آ، الله جي مرضي ناهي. الله چاهيندو ته منهنجو ٻانهو چوري ڪري، زاني زنا ٿو ڪري، الله جي مرضي ناهي، ان زاني جي مرضي آ. الله نٿو چاهي ته منهنجو ٻانهو زنا ڪري. فالهمها فجورها وتقواها. الله سائين انسان جي اندر گناهه ڪرڻ جو مادو به پيدا ڪيو آ، نيڪي ڪرڻ جو مادو به پيدا ڪيو آ. هاڻي انسان جي مرضي آ گناهه ڪري يا نيڪي ڪري. گناهه ڪندو آخرت ۾ پادر، نيڪي ڪندو آخرت ۾ جنت. جيڪڏهن الله جي مرضي هجي ها. دنيا ۾ هر ڪم الله جي مرضي سان ٿئي ها. زاني زنا ڪري الله جي مرضي سان پوء ويچاري کي جهنم ۾ ڇو سٽيو وڃي؟ چور چوري ڪري الله جي مرضي سان پوء قيامت جي ڏينهن ان ويچاري کي سزا ڇا جي؟ ۽ دنيا ۾ في الفور الله سائين پڪڙ به نه ڪئي آ. الله سائين توفيق ڏني آ. چور چوري ڪري موٽي ٿو اچي ان جا هٿ سلامت هن. جيڪڏهن الله توفيق نه ڏي ها، چور جيئن چوري جو ارادو ڪري ها، ان جي پيرن ۾ فالج پئجي وڃي ها. الله جي توفيق نه هجيس ها. انهن جا اعضاء سلامت هن، الله جي توفيق مليل آ.